شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد المرسلين محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في كتابه العزيز: من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. ھەرقانداق ئادەم ياخشى ئىش قىلسا، ئۇ قىلغان ياخشى ئىشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بولغان ئىمانى بىلەن بىللە، ئىمان كەلتۈرۈپ تۇرۇپ، ئىماننىڭ تەقەززاسى بويىچە ياخشى ئىش قىلسا، بىز ئۇ كىشىنى ئەڭ بەختلىك ھاياتتا ياشايدىغان قىلىمىز دەيدۇ. ئۇنىڭ ئەڭ بەختلىك ياشايدىغان ھاياتىنى ئاتا قىلىمىز دەيدۇ. دۇنيادا. ئەمدى ئاخىرەتكە نىسبەتەن ئاللا ئۇلارغا، بىز ئۇلارنىڭ شۇ قىلغان ياخشى ئەمىلى، ئىمانىنىڭ ئەجرى مۇكاپاتىنى ئۇلار قىلغىنىدىن نەچچە ھەسسە ياخشى ئۇلارغا مۇكاپاتىنى بېرىمىز قىيامەت كۈنى دەيدۇ. مۇشۇ ئايەت ئارقىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھاياتى تەييىبە، يەنى بەختلىك، ھەممىمىزنىڭ كۆڭلى خۇرسەن بولىدىغان، كۆڭلىمىز خاتىرجەم بولىدىغان، قەلبىمىز ئەمىن بولىدىغان ھاياتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىمان بىلەن ئەمەل سالىھ قىلغان. ئەمەل سالىھ، ئىمان بىلەن بىرلەشكەن ئەمەل سالىھتا ھايات تەييىبە. ئەمدى بۇ ئايەتنىڭ چۈشۈشىنىڭ سەۋەبى، بۇ بۇددىستلار، يەھۇدىيلار، ناسارالار بىر سورۇنغا جۇغلىشىپ قېلىپ، بۇددىستلار ئېيتىدۇ، بىز ئەڭ ياخشى ئادەملەر. چۈنكى بىز ئۆتكەنكى پەيغەمبەرلەرنىڭ روھىغا چوقۇنۇش ئارقىلىق بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېقىنلىشىدىغان، پەيغەمبەرلەرنى، سالىھ بەندىلەرنى ئۇنتۇلۇپ قالمىغان ئەڭ ياخشى ئادەملەر بىز. شۇنىڭ ئۈچۈن بىز بەك ياخشى دەيدۇ. يەھۇدىيلار دەيدۇ، بىز مۇسانى قوللىدۇق. مۇساغا چۈشۈرۈلگەن تەۋراتقا، شۇنىڭغا ئەگەشتۇق، شۇنىڭ ئۈچۈن بىز ئەڭ ياخشى ئادەملەر دەيدۇ. ئۆزى قانچە بۇزۇۋەتكەن بولسىمۇ، بىز ياخشى ئەگىشىپ ماڭدۇق دەيدۇ. ناسارالار، بىز ئىسانىڭ ئەگەشكۈچىلىرى، ئىسانىڭ ھاۋارىيۇنلىرى بىز، دەپ ئۆزىنىڭكى ھېلىقى خالىس ھاۋارىيۇنلاردىن باشقا مۇشۇ كىشىلەر ئەمدى. بۇلار بىز بەك ياخشى ئادەملەر دەپ مۇشۇ ئۈچى ھەر ساھەدىكى مۇشۇ ئۈچ تۈرلۈك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئىسلام دىنى كەلگەندىن كېيىن ھەممىسى خاتا ئەقىدىدىكى، خاتا يولدىكى كىشىلەر بىز بەك ياخشى، بىز بەك ياخشى دەپ مۇنداق دېيىشتى. شۇ چاغدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ ئايەتنى چۈشۈرۈپ، ھەرقانداق ئادەم ياخشى ئەمەل قىلسا، ئىمانى بىلەن بىرگە، بىز ئۇنىڭغا ھاياتى تەييىبەنى بېرىمىز. بىز ئۇنى قىيامەت كۈنى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمەللىرىنىڭ ئەڭ ياخشى مۇكاپاتىنى قىلغاندىن نەچچە ھەسسە بېرىمىز دەپ ئاللا تائالا شۇ ھەقتە مۇشۇ ئايەتنى چۈشۈردى. ئەمدى بىرىنچىدىن، مۇشۇ ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھاياتى تەييىبە، ھېچكىم قاقشىمايدىغان، ھەممە ئادەم مۇشۇ ھاياتقا رازى بولاپ ياشايدىغان، ئاتا-ئانا بالا-ۋاقىدىن رازى بولاپ ياشايدىغان، ئەر ئايالدىن، ئايال ئەردىن، ھەممە ئادەم ئۆزىنىڭ مۇشۇ ھاياتىغا رازى بولاپ ياشايدىغان ھاياتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىمان ۋە ئەمەل سالىھقا باغلىدى. ئىمان، ئەمەل سالىھقا باغلىدى. ھەم شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئايەتتە ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ ھاياتى تەييىبەنى نېمە دەيدۇ دېسە، ئاللا تائالا بىر بەندىگە مۇشۇ ھاياتى دۇنياغا، مەئىشەتكە نىسبەتەن بىر ياخشى كەسىپ ئاتا قىلغان بولسا، مۇشۇنى ھاياتى تەييىبە دەيمىز. شۇنىڭغا رازى بولاپ، شۇنى قەدىرلەپ، ھالالدىن رىزىق تاپىدىغان بىر يول بەرگەن بولسا، شۇنى قەدىرلەپ قىلغان بولسا، شۇنىڭغا ئاللا ھاياتى تەييىبە بەرگەن بولىدۇ ۋە ئەمەل سالىھ بىلەن قوشاپ دەيدۇ. ئەمدى دېمەكچى بولغىنى، بىز ھايات تەييىبە ئۈچۈن بىر نەچچە سەۋەب بار، ھۆرمەتلىك جامائەت. بىز ھەممىمىز رازى بولىدىغان بەختلىك بىر ھاياتقا ئېرىشىش ئۈچۈن بىر نەچچە سەۋەبلەر بار. بۇنىڭ بىرىنچىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەن ھازىرقى مۇشۇ ئايەتتىكى ئىمان ۋە ئەمەل سالىھ. بىز قاچانكى ئىمانىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزدىن تەلەپ قىلغان رەۋىشتە، ھەقىقىي ئىمان، مۇشۇ ئالتىگە ئىشىنىشتە بىز ھەقىقىي ئىشەنسەك، شۇ ئىمانىمىزنىڭ تەقەززاسى بويىچە ھەممە ئىشلىرىمىزنى ئەمدى بىز ئەمەلى سالىھ، ئەمەلى سالىھ دېسەك، بىز پەقەت مۇشۇ ئوقۇغان نامىزىمىز، ھازىر بولۇپمۇ بۈگۈنكى كۈندە تۇتقان روزىلىرىمىز، مۇشۇنداق بىر كۈندىلىك قىلىۋاتقان ئەمەل ئىبادەتلىرىمىزنىلا چۈشىنىۋالىمىز. ئەمەلى سالىھ، ئەمەلى سالىھ. بۇمۇ ئەمەلى سالىھ، بۇمۇ شۇنىڭ تۈرى. ئەمدى بۇ ئەمەلى سالىھ ناھايىتى كۆپ مەنانى ئىپادىلەيدىغان بولۇپ، ئەمەلى سالىھ قانداق ئەمەل دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كۆرسەتمىسى، قۇرئان كەرىمدە كۆرسەتكەن كۆرسەتمىسى، ھەزرىتى مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننەتلىرىدە كۆرسەتكەن كۆرسەتمىلىرىگە ئۇيغۇن، مۇۋاپىق كەلگەن ئەمەلنى ئەمەلى سالىھ دەيمىز. ئۇ ناماز بولسۇن، رامىزان بولسۇن، ئايرىغان زاكاتلىرىمىز بولسۇن، ھەج بولسۇن، خەير ئېھسانلىرىمىز بولسۇن، ئىشقىلىپ، ئاللاھنى دەپ قىلغان ئىشلىرىمىز چوقۇم ئاللاھنىڭ كۆرسەتمىسىگە ئۇيغۇن بولۇش. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ 23 يىللىق ھاياتىدىكى سۈننەتلىرىگە ئۇيغۇن بولۇش شەرت بىلەن بولغاننىڭ ھەممىسىنىڭ ئىسمى ئەمەلى سالىھ بولىدۇ. ئەمدى بۇ ھاياتى تەييىبە دېگىنىمىز بەخت-سائادەتلىك ھايات. بىز ئاددىي چۈشەنچە بىلەن چۈشەنگەن دۇنيانىڭ مالنىڭ كۆپلۈكى بىلەن بۇ ھايات تەييىبە بولمايدۇ. بىر ئادەمنىڭ پۈتۈن دۇنيا شۇنىڭ بولاپ كەتسۇن، ئۇنىڭ قەلبى ئاللاغا باغلىنىپ، قەلبى ئارام تاپمايدىكەن، بۇ ھايات تەييىبىگە ئېرىشكەن دەپ بولمايدۇ. ئۇ مالنىڭ كۆپلۈكى، تۇرمۇشنىڭ راھەت-پاراغەتلىك ئۆتۈشى، پۇلنى نەگە سۇنسا شۇ يەرگە يېتىدىغان بولۇشى، ئۇ ھايات تەييىبە ئەمەس، بەختلىك ھايات ئەمەس. پەقەت بەختلىك ھايات شۇ ھايات ئىگىسىنىڭ قەلبى ئارامىدا بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن بولغان ئالاقىسى كۈچلۈك بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەقسىماتىغا رازى بولسا، ئۇندا ئاللانىڭ تەقسىماتى ئەھلى ئىلىملارغا نىسبەتەن ئىلىم ئارقىلىق، ئومۇمەن خەلققە نىسبەتەن دۇنيا مال-مۈلۈك ئارقىلىق، ئىناۋەت ئارقىلىق، كۈچ-قۇۋۋەت ئارقىلىق، ساغلاملىق ئارقىلىق ئاللانىڭ ھەممە ئىشى ئاللانىڭ بىزگە تەقسىماتى بىلەن بولىدۇ. شۇڭا نېمىشقا ئاناڭ ئانداق بولىدىغاندۇ، ماڭا مۇنداق بولۇپ قالىدىغاندۇ دەپ ئاللانىڭ تەقسىماتىغا رازى بولمايدىكەنمىز، بىز كېسەل بولۇپ قالىمىز. ئاللانىڭ تەقسىماتىغا رازى بولۇش، بۇ ئىنساننىڭ قەلبىگە بىر خىل راھەت ئەكېلىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قازائى قەدىرىگە چىن دىلىمىزدىن رازى بولۇپ ئىشىنىش. شۇ چاغدا بىز قەلبىمىز راھەت تاپىدۇ، ھەرگىز بىئارام بولۇپ قالمايمىز. ئىبنى قەييىم رەھىمەھۇللا ئېيتىدۇ، ھەر بىر ئىنساننىڭ قەلبىدە بىر خىل چاچىلاڭغۇلۇق، بىئاراملىق، تۇراقسىزلىق، نارازىلىق، مۇشۇنىڭغا ئوخشىغان ئالامەتلەر بولىدۇ. بۇنىڭ بىردىنبىر دورىسى، چوقۇم ئۇ بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا چىن قەلبىدىن ئەسلىنىپ، ئاللانىڭ تەقسىماتىغا رازى بولۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىز بەندىلەرگە ئورۇنلاشتۇرغان ھەممە ئىشىغا بىز سەللەمنا دەپ قوبۇل قىلىش ئارقىلىق ئىنساننىڭ قەلبىدىكى بىئاراملىق، مۇشۇ چېچىلاڭغۇلۇق، نارازىلىق ھەممىسى شۇنىڭ بىلەن يوقالىدۇ دەپ مۇشۇنداق. يەنى بىزنىڭ ھاياتى تەييىبىگە ئېرىشىشىمىزنىڭ بىردىنبىر سەۋەبى، بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزگە چۈشۈرۈپ بەرگەن پۈتۈن دۇنيانىڭ خەرىتىسى قىلىپ، دۇنيا ئەنىڭ بىلەن باشقۇرۇلسا ئەڭ توغرا باشقۇرۇلىدىغان قۇرئان كەرىم، شۇ قۇرئان كەرىمنى بىزگە چۈشەندۈرىدىغان ئەڭ ئەپزەلۇل مەخلۇقات، ئەپخەرۇل كائىنات سۈپەتلىك ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پەيغەمبەر قىلىپ ئېۋەتىپ، مۇشۇ قۇرئاننى مېنىڭ بەندىلىرىمگە چۈشەندۈرگىن، يەتكۈزگىن، ئى پەيغەمبىرىم دەپ ئاللا تائالا بىزگە قۇرئان كالامىنى چۈشۈرۈپ بەردى، پەيغەمبەر ئېۋەتىپ بەردى. شۇنىڭ ئۈچۈن بىز پۈتۈن ھاياتىمىز مۇشۇ قۇرئان كەرىم بويىچە بولغان چاغدا، ھەدىس رەسۇلۇللانىڭ سۈننىتى بويىچە بولغان چاغدا بىز ئەڭ بەختلىك ھاياتقا ئېرىشكەن بەندىلەردىن بولىمىز. چۈنكى ئەڭ ئاددىيسى، بىز ئىشلىتىۋاتقان تېلېفون دەيلى، ئاندىن باشقا بىر نەرسە دەيلى، شۇ نەرسە بۇزۇلۇپ قالسا، بۇنى ئوڭشاش ئۈچۈن شۇنى ياسىغان زاۋۇتنىڭ بىر ۋاراقچە قەغەزگە چۈشەندۈرۈشىنى يېزىپ ئېۋەتىدۇ. ماندا ئىشلىتىڭ، ماندا چېتىڭ، ماندا ئاجىتىڭ، ماندا قۇراشتۇرۇڭ دەپ. ئەڭ ئاددىي بىر نەرسىنى. ئەمدى مۇشۇنداق كائىنات، ئاسمان زېمىندىن ئىبارەت، ئۇنىڭ ئىچىدىكى بارلىق تاغ، دەريا، شۇنچىلا چوڭ مەخلۇقاتلارنى ياراتقان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ما دۇنيا چوقۇم مۇشۇ قۇرئاندىن ئىبارەت، مەندىن ئىبارەت بىر ياراتقۇچىنىڭ كالامى بولغان قۇرئاندىن ئىبارەت مۇشۇ خەرىتە بىلەن ئىدارە قىلىنىپ، باشقۇرۇلۇپ، مۇشۇ قۇرئان بويىچە ھايات كۆچۈرۈلسە، ئەڭ توغرا، ئەڭ ساغلام، ئەڭ بەختلىك ھايات بولىدۇ دەپ ئاللا تائالا قۇرئان كەرىمنى چۈشۈردى. ئەمما بۇ قۇرئان كەرىمنى چۈشۈرۈپلا ئۆزۈڭلار ئەقلىڭلار بويىچە چۈشىنىۋېلىڭلار، يولۇڭ تېپىۋېلىڭلار دېمەي، ئاللا تائالا بىزگە يەنە پەيغەمبىرىمىزنى ئەۋەتتى. شۇنىڭ ئۈچۈن بىز ھاياتىمىز مۇشۇ قۇرئان كەرىم بويىچە بىزنى دەپ پۈتۈن ھاياتىنى تەقدىم قىلغان رەسۇلۇللانىڭ سۈننەتلىرى بويىچە ھايات كەچۈرسەك، تىجارىتىمىز قۇرئان كەرىم بويىچە بولسا، ئائىلە، ئەۋلاد تەربىيىسى، ئىقتىساد باشقۇرۇش، جامائەتچىلىك ھەممىسى قۇرئان ھەدىستىنكى كۆرسەتمىسى بويىچە يول يورۇقى بولغان چېغىدا، ھەممىسى ئەڭ توغرا، ئەڭ رازى بولىدىغان رەۋىشتە بولىدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئېيتىدۇ: «ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا.» ھەرقانداق ئادەم زىكرى، يەنى مېنىڭ ۋەھيىمدىن، يەنى مۇشۇ قۇرئان كەرىمدىن، مېنىڭ كالامىمدىن يۈز ئۆرۈيدىكەن، ئۇ كىشىگە ئەڭ پاراكەندە، ئەڭ قالايمىقان، ئەڭ ناچار تۇرمۇشتا ياشاپ قالىدۇ، دېدى. شۇڭا بىزنىڭ مۇشۇ بەختلىك ھايات، ئۆزىمىز رازى بولىدىغان، ئۆزىمىز ئارزۇ قىلغان، كۆڭلىمىزدىكىدەك بىر ھاياتتا ياشىشىمىز ئۈچۈن، بىز مانا مۇشۇ قۇرئان كەرىمدىن ئىبارەت ئاللانىڭ مۇبارەك سۆزى، ھەزرىتى رەسۇلۇللانىڭ سۆزى بىلەن ھاياتىمىزنى بىز باشلىساق، داۋاملاشتۇرساق، ئاخىرغىچە شۇ بويىچە ماڭغان چېغىمىزدا، ھېچكىم ھېچكىمدىن قاقشىمايدۇ. ھېچكىم ما ئادەم مېنىڭ ھەققىمنى ئېلىۋالغان، بەرمىدى دېمەيدۇ. ھېچقانداق بىر ئاتا-ئانا، بالام مېنىڭ دېگەنلىرىمدىن چىقمىدى دېمەيدۇ. ھېچقانداق بىر ھاكىم، ئامىر، مەمۇردىن، پادىشاھ پۇقراسىدىن، پۇقرا پادىشاھدىن نارازى بولىدىغان شەكىللەنمەيدۇ. قۇرئان ھەدىس بويىچە بولسا. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ قۇرئان كەرىمدە بىزنىڭ بەختلىك ھاياتنى قولغا كەلتۈرۈشىمىز ئۈچۈن ئىمان ۋە ئەمەلى سالىھ، مۇشۇ قۇرئان كەرىمدىن يىراقلىشىپ كەتمەسلىك. مانا مۇشۇ قىسقىچە بىزنىڭ بەختلىك ھاياتقا ئېرىشىشىمىزنىڭ بىردىنبىر سەۋەبى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ مۇشۇ بۈگۈنكى كۈندە تۇتقان روزىلىرىمىزنى ئاللا قوبۇل قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۈندىن كۈنگە، ئەمدى ھەر بىر ئىشنىڭكى باشلىنىشى ھېساب ئەمەس. باشلىدۇق، ئاياغقا چىققىچە چىڭ تۇرۇش. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، ئاللاغا ئەڭ ياخشى كۆرۈلىدىغان ئەمەل ئۇ داۋام قىلغىنى دېگەن. بىر ئىشنى باشلىماق ئاسان، ئەمما ئاياغقا چىقارغۇچە چىڭ تۇرماق تەس. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇشۇ ئىبادەتلىرىمىزدە چىڭ تۇرغىلى نېسىپ ئەيلىسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنىڭ قەلبىگە قۇرئان كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە، شۇنىڭ كۆرسەتمىسى بويىچە ياشاپ، بىز رازى بولىدىغان، ھەممىمىز بەختلىك بىر تۇرمۇشقا ئېرىشىپ، ئاللانىڭ رازىلىقىغا ئېرىشكىلى ئاللا نېسىپ ئەيلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والقلب سما نحو السماء.